kan viazi ken. Viazi? Ah. Viazi ndio hii. Sitaki ndo mzima. Ile ndogo tu. Ngapi? Ndogo tu leta wewe Yamia. Sema bro. موجة أو أنت صدام ميت وسعت؟ وح مغلي تشرف فوقها يي فوقها الله ما لك هالصدام بقلا فوق. والله يعني أنا عذاب إيش كاك هذا لا إيه حسابي نسابي مبغى. شغل أنت كسب عم إيش أنا؟ دانيا كاروت بنيانيا أيوب يازي. إيه نايك هو كاساسي إيزي تو. كاساسي بوجة تفونج. حقيقة بدك أنتي؟ ما لح ندور أنت جناه. ورجدة. رونتي. ما حد ماسك بو اسك تورته كان بل كان اسك دامت كلا قاعده اوكي اسك دا اسك تور كاس ها ها سانت وقوم ديوا ديا دا مال هاي ديوا بحنا بحا يعني ها جاوا ديك انت ما عندو يا ولال انا قال نبركيغا هاي ديار واه هبل قرا ساشك اجينا يا رب بسي حوغا انت حسن هاي سبب سي دي سوي وا كي واخا وي ابر تدبو تاي ابر كلا تاي يا دنا شان لبو هاي لح سديد هاي لح سديد تضبع عفر لبو محمد لبر كا قرا لا وقرا لي هاي وقرا لي هاي مقعا يا مقعا غسال هذيك انا بلن هاي برشو ناكسن هاي دي برشو ناكسن والله بلن هاي الصوع بل صوب هاي غير مسكين هذاك درن هاي اوه
ما شاء الله مسيو يا اخي وحقبه ما كان صعب جعلته كوكب عاد اكسبرس جريكس ما يبل ما بل ما كبسي بدن باسميسان ان شاء الله وقتي اركب هذا الكعد ما واش شيحه انا لو حفاد ما يستدوا ان شاء الله واحنا عن سمينا وقتيو كبدنا كونكس ما سميسان ان دمانتن وكل كلن كني اوغو هريو يعني سفري سنه ما شاء الله مقاحدان با كوبلناي مركا تنا وحان يسري مانتا اد كسي كلنتان با نسري ديار وانا عكن هاي مركا ما شاء الله دي غيرش لنا واركتو اسك دي بدين اديات ها خلاص سو سارينا اسك سانع با اسكنا اديات ما شاء الله لكن وحفي عندي قف اد كجعش هي شقده او كجرو اديات بادو waxaan baa qabta shaqo ay malahan wax walba qabtina aniga noo ku jecelaa maana akoo loolin hada maanta shaqo aan noqoto tahta diyaaran ku waahay ma sha Allah happy mar tii waa ka deema laakin qofku haduu shaqeeyo nooc kasta de mid baa macalina mid baa kabatoola ah mid baa diyaaradaha ka shaqo tii waa shaqo adaba mid baa noo keenaya cabitaanka noo keenaya wax walba noo hagaajiya cuntada miisaskan mid baa sameeyay waa saana anoo marka waxaan ku fiicanahay saana animada xaga dhankaas banaad ugu soo saarna dimaantii gabar gayaankay aan jeclaado de adiga ka qurux badan de wakad ayga xishaa sunnaya qabayna haye markoo ka sidaas ayaan ku leeyahay sadow anoo qoysku is baran doontaan odayga is baran doontaan maamadu is baran doontaan de waxaan ku leeyahay de family ka ballaran masha Allah sidaa baan dhinacayna insha Allah kaga jirna de wax walba loo kama waqababa sida weey fadhi fadhiyadan ka badan daa adiguna waa dadagsanayd oo adigii lahaa wax inta fadhigaagan adii umban macnaha ka diiday inaan martay aa meel yar aan u dhaasanaa aniga waxa adiga aragtidaada aad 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 intee dadan adiga dirtaa soo xiray aad iyo aad thank you marka waxaan sameeyneynaa anaguna waa sii soconaya thank you ay marka waxaan sameeyneynaa ay ما شاء الله ما سنتها هي اديغا مودن دي وا سيده اي دقالين ليت بانو كو سي دقالاي سنه يا دي بسم الله بسم الله انا قعدت هذا كسو كسو سميس با لمودي يا لكن كاسا كشر الله هيا مرمورتا كاغا دي ارتو بلدينا اي هل مركو فير أنا كهيج هالمر إيج مر، أنا كهيج هالمر إيج، هاي، هاي، سادي كي كشيء ذي، ما هو ذي كشيء ذي ديوه كبت صدق، يا رواي، هاي، هاي كهيج مر كقادو، هاي وركيسي، والله وركرك نقول توده، هذيك بهينا، قول كهيج مر بك فكرة يا، هاي، مستقبل كهيج يدير هرجر كهيج، مر كهيج، أديا، أنا المدار اللي حبينا أكل جاي، أديا عن. war iyaga kan qaladaan iyo una saan u qeynina madaxin xanuun 24 ka saac waxa lama wada dirmi kaasi moqti bir waxaan nabaa jawaab beerdalab beerdalab baan maqa jiray ah barwaad ilaahay baan u nimcay rabbiga qadirka ah rabbiga qadirka taa abaar baa ilaahay ku saliday adduunkaas ka saasalmo waakiin wanka ila ballan rag baa ila ballamay saaka wax allaale waa ballanti ugu horeysa aanu yeelano kuwa nimanka ayaga ah waxaa la waxaan ku balansanahay iyo waxaan ka wada hadli doonaa ma ogi wariyare waxa la yiri xali wani talo maxaa dhacay iga rabaan nimankaas waligaa maana balamin wuxuu yidhi dameeraha iyo meel mooda daaqaan talo hay talo iga rabaan balanta yar xun aad tabaa ahay ilaa barqadan ku yimaanayna maanta isniina hay iga rabaan talo talo waxa laga yaabaa talo cid wax yeeshay wariya ana fahmay qolo anaga baa wax yeeshay laga yaabaa ku gacmaha fududaa ana darko haba talo wax u geysay miya tuulashii yaraame محمد او
حمد الله أبل صورة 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 أبي الله أبي نيك هو أبي أبي شيلي أبي بورما ما شاء الله إله هيك أبي سراويل بس لانتي أدين نيك تبرد دويدو سراويل بينو نغاني معوسين سلاط يروك تبي أدو سراويل بس ساعد يكون سفنا أنا ما يهود يريهينو ما بحناش قال يسر قال يسرويل كان يسمع قليان قال يس ما قال الله هذا مين له يسرويل كان لما يسمع قليان ما بورما أبون في عنا هاي هالشي ندرس ندرس أنا نيو بالماما يروح نسنسي يروح نسنسي هاي ويرسو ما تدي سرير تاسي كده تعوسك واب محاصر معلش أنا نور بعوش قبلني يا واب بخير بنا ماي نوش وش قال وقتهم بكو هاي ما رب كان قاعد يسحب كده قميص أب بكو هاي إنه على طول فتاك بغيابه أب ما قال ما هذا الله يسح يا محاربة كوع عنا دابا كده قال الله ينتهي عولو عولو عول عول ماشي قال كنت شفت عشان وراي أنا عيدي أنا عيدي يا راي يوم بان نلعب بالله ما يلعب بالله ما يقولي سنين تكوي وانا صباح سنين تبرغدي حلا دريرك بان ما أنا بيقول هين وانا من كان مارتي صبر كان من كان كتشر ما تقول أنا قيل الله هين تقول أنا سيمري كتشر ما كان لكن كتشر ها كو عدس كنا قاعدين كتشر ها كو عدس كسيم كتشر كلال كدوي كو يموت شنيو هل ما رأيو عد وحياة شيء يو هل ما رأيني دون يعني أنا عد وحياة شيء غاني وحرمان قرن ما يعني ما كسا بادو سوينها تقول إنه إيمانه يوم سوينها السلام عليكم. عليكم السلام. ورسالحية ذا نبغى الله سلام عليك. سلحية ذا نبغى الله سلام. غير يا رب. أنا نبغى سلامة. سلحية ذا. ما يبغى لقيا رجال فيه ونك واسكنين. ورب الرحمة ورحمة. سود. سود وهذا دي. أيه. سلية. إنك خالد عول برا ده خالد عول. خالد عول. أسكب فريش هذا برواقة إله بينهم بعيو واسك. وإله بينهم بعيو. ده نقول يا وحدي لهين. لكن دوام اسكيلاهي بينو ها جوجل باي نوت ها سوق باي نو يالو وبري ور وساس اسكوب الفريسنج ها بالورما ورابي ورا ادو ابي تا وردو جيل يو كلعي ادو اور كا خني بكوقا كعيل جيل ار سيدابي ار كيل اور كجيل ار نغ ور ور يال خير ما ماش رغ ور كو حجسين عروت لما كيرم وا خلاص ها عروت ورني ورتا وماش بيت الدراع دوي هي والدراع دي اللي بات ها هي جديد بدو جديد بدو يدين يا حتى اني هو في اول كليه بل اوتو ان باتي اي نغا حدا هي ميدك ميدك بحثت من سريرك او قول ولاها ما واتي نغا بحثت او دبنا اول كليه جو ها دبنا شنو ابو قوقي هاي بكاغو بو نو ديال لو درار ماشي ديال لو انا رحمات كي بو نو كي بس كتشوف ما شاء الله وا غرتا وار هذا بل ورمي انا وا في عنا ديلا فالون معي بلاي ما جرتو تي والله اسك يالا يا غري انا وانا جيلالك ادوب جري بروب نو هلا الهي بانو معي دسكو اسك يالا واخ دباتا ما جرو بقول كي بقول تي حري دوبلي ميرك سبليده وا جيفتا وي بلدو كلي دي وي غرغرا بخين واخ ديبو هو كلو او جيرنا تي مجران دي غورغو هيرك غورغاد كو اوغدين بو يالا تي دينكو ان با نو ييميد دي واحد كل واحد مانيا ور باد نولا سوتين وخي دي سايده الهي نغه هيد ور ديليد اون وخان كب ان نو شيفتا نينكم وا ري مغال با ها ور رغ مغال ها وانين خامر او رغا مرجو رمضان بدناح با ها بدمح وقفك يقول ري وقفك يقول ري بدمح ها فريستو وبدك ابرك اسكو ارغنا وبدمح يقول ري ابرك اسكو ارغنا ورينا هذا انا ها انا لكن دك وكايريا ها هي نو سبي كدين الى هي حنا قتش اسلام اسلام ها دار مقش اور هويا حلا غب اسلام هويا حلا غب وا غرتا اي ورك ابيك نو يرا واكو
waxa weeye waa tan balan lahayd oo anaga dii balan waa ku balan taasna wiilka iyo waska garanaysan wiilka hadaan iska bar lahaa wiilka urudkii reerku waa urudkii reer oo magaca ha urudkii reer ay wafaa ala wafaa ala masaranaysan war een kaasi waxa weeye waa haayo reer dhan baro reer aan saarno haye ma garas waa ko arin dhaqana ee oo diina ee dan diina suudani dhaqan iyo diin haye nin qas aniga oo garanaysa ayu janaada waa ko aqaan ha waa ko ha waa ha un bedel machine aqaan ha aad ma shaqayn ama shaqayn dhex martaan ha ha waa aadan ku aqaan een kolay waxa ku garanaya maskaxdaada de sabuul jaahiliga ka buuxay dunida hadeerto sidii hore aad maayseen ma aha haye waxa ku laga yaabaa maanta hawshan ku la socdo inaynaan horay isku hor fariisay war wuxuu dhaw kado dhaco heesha dhacay waxaad rabtid sheegniyo anaga waxba jaahili nimadayda walaal kuma gashan dhacay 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 haye ma si hore kafta bahiga ahaatay haye haye waad dibta iska kafta jiray ha ha haye een niyo wiil qasaal janaale leeyahay waxa la dhahaa qasaal janaale oo aad dhalay miya ana dhalay qasaal janaale ugaas miya ha qasaal janaale ugaas ee waxa ay la tahay qasaal janaale ugaas markaad maqashana he qoys heerka aan ka soo jeedo he ee ama dibic oo qow ama point ba dhaw he de meel loo dhaafay ma jirto janaale ugaas haye oo janaale ugaas ha babla ku kala abdi haye abaha ba dhana haye qoys ka de meel loo dhaafay he inaysan jirin baan maayay waxaan ka doonayaa maanta kulkay gabadhaas weeshiyeen waxaan doonayaa inaan gabadhaas gabadh waayo gabadh waatee gabadhaagaan gabadh anigu dhalay baad ugu raftaa wiilkaaga inaad guuriso weeshiyeen baa ma garanayo waxaan doonayaa gabadhaas inaan wariyaa waa ninka inaad dhigayso ma dhamaysaa dhamaysta ardaagineysu dhamaysta hadalka soo soo koob koob ardaagineysu dhamaysta waxaan maba idin sugeyn hadaan bal dhamaysta adiga hadalkayga boo da sabt ka dhigay waanu ka doonayna quriya qabiile baa u doonayna haye oho gabadha ayuu wiilkaasina waa heshiis wixii ay gabadha lahaan jirtay wixii xilli lahaan jirtay ka ugu fiican kolle walaalkeen hadalku waa iga dambeynaya isagaan badinay ay la taagtay wixii ugu xilli badinay balse ma dambeynay in yar yar ka weesay gabadhaas wixii gabadha lahaan jirtay war gel out kaal gel out kaal yey aw tigaal kaali waxa neejis ka sanay dad wiil ka yarniyo sawan barbaad dushka maray wad wad sheekada wad sheekada wad sheekada wad magaalkii hawliis ka baxo wad hawsha awato wixii gabadha lahaa jirtay diyaar baan lahaa wariyaale qoon iyo wax waliba ay naga dhaxeeyaan oo xeer aanan bay naga dhaxeeyaan ugu soo gabadha inaad aragto dhageyso in baa meel maqlay moogtay lagu tumayo wax qasiido iyo wax liidaha lagu tumayo inaan meel maraya kadina marka meeshii marayeen bay isqabteen ma sii aniga khayrka lama dhaafe khayr baa loo yaqaanay barigii hore oo ma sii khayrka lama dhaafe inuu ku boydno inuu dhageysino kadina way ku soo baydheen kadina mid baa qeyrooday kadina ina nafta iska guraysaa la moodi kadina magaasuu mid baa xuri ajirkadeegeeda mooyaane ajal baa naga raaci doonta adaro gabdha doonkaaga mooyaane yaa dhiigaaga yaa la qabsanay inaad aragto gacaliyo una kala kaxay anagu gabdhanimo kala guursano soomaalinimada ka sheekeynaysan hadda inuu soomaali ma nihin waligeed soomaaliya dhibic baa la kala ahaa soomaaliya dhibic ama boonti baa la kala ahaa inaad aragto gacaliyo yaa isku qarimine inaan xataa inaad aragto kulaa khalada waayo meelaan iska soo galay ma jirto meel aynu iska soo galay ma jirto war adar sharci aad aragto gabadha aanan dhalayde sharci wax aan maxaa inaad isku gafin inaad aragto gacaliyo anaga inaad khalka soomaalida baan noolay baan maanta soo anaga khalka ma wax hasan 12 maanta aniga ila rabtinaad war ma aanu hadar gabadha wariyaale adar war aan wariyaahay jeel baan la yaaday intaan ku dir gabadha u diraysaa waniga u shaasiliyay yaa waniga u shaasiliyay ura war adeer dhiilaha aanu adeer dhiilaha iyo koorahan qorna anagu un yar xuno war waa kuwa midiina aad arigaysaa ku falisa kii sameeyay buu leeyahay adeer ugu caliyo wax kaan dheer raadinaysaa yaana madax qorna aad naga tagoy intaan ku dilaan kugu kaashay mise geel magtaadana shilishil uu bixinaya dad madba waxa ay tahay naacnaad ayay la tag oo noqoba go dhiiga laga jaxayaa laba ka arkay wariya war wariya badnaa adeer waxa waa barri adeer waa barri anaa khatar yaa ka barri weeye bad baad ka tiro adoo naga tago yaa naga dhalay inkii soo doonisay sidee ku sidee guntaan adoo kale gabadha qasha war maada gabadha degaya
وأنا كم مودي يا مال بقولن ما أدري حد ليرت ويل كي قوني كوش هسمية تيجي سو وش يدي طيارة بس ما يكره ما حد كشيء كذي طيارة أم حد طيارة نيجي كلا أرسل أفرو ما غني ور طيارة نم حنا قلي ولا أرض نقطة كهوي كمان إذا جنت هين كمان ما تقدر سوينا عايسة دو يه جنت لوه أرض ورا تنا ورا تنا ما تقولي كنا دافع ورنا دافع ورنا دافع ورا هدي عليه اللي يه نا دافع هدي عليه اللي يه واحد مسيتين دافع ورا تنا نقطة كهوي نقطة ورنا دافع نو دافع قولي كل نو دافع ونو دافع قولي ونو دافع قولي كهوي نقطة ور والله بالله ترى أيه ده أيه كبر بنجوري يا مركو انا يوسف حنوغان انا يوسف حقا سوينا لك ما بتيبو كرا سوينا حقا انا تاك لي لامانت ارد جل علي راه نضاف ارد جل سوي وحا كله يبو تقانا الله ما كان جاني كاي كنت تجعلي قرح كلي هادي ودي هستي وحي كجرتي امينه كدورتو دجي ميل برواقا يا كنقون مريو دوب هو يا له ذهب كوي هو يا له ذهب كوي يكن نقوم ريوه دوب ما إن لا إن ده ده يقلب جوا حنا ولا يو أبحى سموك ها معه وأجا وأبحى ها حدود ناس روح البدن ها أنا قد ما كان ما الجعل هذا قال ريد هذا معان ها ما ده ما يا دمر كويس دوا دوبا ينف توا عن إيراه ذبة وحبا أنت جوبها أوقف في عن أوقف أوقف حساوة أنا سيزو حكم معايا ملاها كليه أوقف وجود لطغة سيدا ملها بيرها لطغة لطغة وبيجا لطغة بدل لطغة أيوة ده هذا أيوة حنا دمر كورة وبتقانا أيوة حق قلبي كورة ده ما يدينا أنا النفط إذا أوبه نسوا النفط إذا ما النفط هذاك ده ما نفط هذا النفط إذا آه مركا إن ده هذا كانوا كلا سيدا وجو غب ستي ده سيدا وفير ستي يعني وحن كلها أيوة دم بوجو معام ورياره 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 wax waxba markay kugu yimaadaan adlay yaabta oo la fajacla hudada ka kaxaya ya waxa tan inaad cuntay inaad cuntay afka saartay kala garan weeydaa ya maxay tii gabadhii magaalada ka tii bariiska casbaratay waxay keentay maanta tanay keentay soo meeda naya bilane naya hadi abbo na soo dhaaf way kana baba abbo maxalla qeelna saabo way kan guriga waaba joogay naya wanaagta abbo balwaran في عناب سيليا وكو في عناب صلاة مكو حاجة ما تحمق رحية أبا محاهل يقرحنا سامنا نعم انت المقالة قادي وان المقالة كو دري وان كل واحد برو وضدك واحد برتي وان الله قد ضيضو يقبلها واحد برتي الضيارة راح هو ذا مرينا يقود ضيارة انكو يا أبا سوا واحد برتي واحد برشيدة يدوا وطا محا واحد برشيدة يدميان هاقي يا محا واحد برشيدة يدياقف وحاني واحد برتاه سيد نقرا واحد برتاه بابا وريا مهلي يا سيد على سيد الله بس القارة انت اللي ناقة سيد الله بس القارة المغلج نايا ودا انت مغالا دي غشاي او سوتاي مغالا مغوين تاد غشاي مغالا مغوين او بلا ادنكا ادوكو كنول يحي با واحد اي كانتي قولاد انغو غرانايو با ديسو ديرتي وليبا ان اداي غاغا ادا وليبا اي شيغ انيغا ابا اني ويليش ولا هادل نينك ولا هادل والدين تاد اوتغا ابي اوتغا دانا ابا كا خيشوده سان انت كوي ما دكو دابا نين با دونايا اعوذ بالله ما بدي كر بابا اني ابا در معاي وقال انا نين سوديو هادلو ادا سوديو وي هاد محدوي نين با دوي سا ما خذوا يا هذا سيدي محالي يعني ولي بعد اني وناسن وايس بحق دي بلاهي قبل قليس لي غنايا انا بعدك محال قبيل بالعروسه انك بان عروسه انا محانا قال قبيل وعروسه ما يسن باهين صبدي وحي كو ابتشدان سي غلان يسن باهين يا تاريخ ابو بالادن مدى مر البلا فير يا قبيل انا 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 ماي مغلي انا ماي مغلي كاه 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 قال هو يلا مركا غورسين ورايسو الى ييدي تنبن ويديسن انا اي دغيسو كان انا اسك ديسو ابو وانت اسك ديسو وحن wiil kari intaad magaaladii gashay magaalada magween aad ku dabaalatay socotay badaniga ay keentay bonti bonti idi badi keenna naya abaa ani kulay ninku waa isfahansan ani maxay iga gal qabiilkiis baan aroosa ani asbisa isfahannay soo naftada ma rabtid asin naftada waa hada sanaa naftada ma rabtaadigu waa raba naftada soo martay caafimaadkaaga wiil kari aad tiisan ku arkay marba ma haysto den waxa socda abaa taale hada soo kamar waxna dhaqa maanta waxa halbay baan ka tanay nechsiyo waxaan شوف هلا يا أبو مني ما مني ما يصير خراب وسخراب على حمي أنا هذا جد بقى ويسا عمر دلعة وياره إنه سوقي قبل يبرق راح شون شري يدوك واحد سويس بدني ويويسا ترى واحد كله مني مرحبا بلينا هذين وارن تخي أتين وارن المكاسيك هنا أنا ما حاجة سيا إنه هو يد وين وش يا قارن تم أوضت بصدا ويلا شير ويجي هين سان تبع مكان سان ثاني يوم قال لك شباب واشي يا أنا سان يقبل إذا نسكت المجال قليل مركب هذا خلاص يا حجمك أنا يد وعوي الله الله oo sheego la tashado way wala fadhbartii reerka ya hawanka wala la tashada way wanaaga ku jira dad reerka la tashado ya adiga kaliya baad la ku dhacaya
تروينا وعصو ما هوينا وعو هذا بنوع يلا أكشن يلا شلون توي هذا سأوتك طيب سأوتك تمينا وعصو ما أتو أتكل ما مغشمر قرا توي أنا كريم ميني أم بينا وعبد وقت حبايو كل في حبايو كل في وينا وعو هذا السلام عليكم السلام عليكم السلام ايه ورا ايه يا ايه فالورهم ما في عرا ايه ورا ما ماشي بقى توقتها اه ما ماشي اني قربها فوق هيا هيا ايه ورا وافي عنا اله ان علي واسك الله ظنها غيرك ولدن يهي واسك الله ظنها ماشي بقى نار حق بيتريك بقى بدع بيتريك بقى دعي يا ابي بيتريك بقى دعي غيرك وفي عن يهي ما في عنا عدي مدمن لكن والله بوسكتها والله بوسكتها هذا القدر إذا ما حلك رعناها شق يا عارو كمان دي وين هذا تكون عرات هاي مقرن سي سمي سي حتى أنك هاجو ورمو إلى هو قوري حربا أنك تشبو مسكح لسكا بير كله بدو فايدة بير أنا ما كمان داس أشياء قيسو نا هذا معدة كله شوكتة كل قصة ما عيب تدين أمي هلا وضوض مرحبا نا هذا إنتي مقرن ويل باي واتيبر يقول مقالة عادي مقالة يراك وادي يجي وحبر برتها غيرك وحبر توادي يجي يجي وادي يقول وادي عرش فوق عادي قبادي ويل باي أفكار سلط دون ترى أفكار ويل باي أفكار ودي أفكار ودو باي نهاية دي قيسو أفكار ودو باي تقول ويل كه ودو باي ما بحماه تاني ويل كه دتك اللي يغنى معها دتك اللي يغنو دتك عادي قاعد معها دتك ديوان كقرن معها دي تاريخها معها dadka taariikhda ku qoran meel kama soo garo ee miyuu walaal yahay ma wiilku si anigu ma arag beerkii ma arag wiilkaasi laakiin aan leeyahay dadka taariikhda ku qoran la yaqaan ee Soomaalnimada meel ka soo galma waxa lagu yiri waa dadka maartay dadka midiyaha garaac maartay wax kale ku garan maysan midiyaha dadka dibicda aad ee bon tan tribun dibicda yar maartay 45 u dhaxaysa 45 Soomaali waxa in loo dhaxaysiyo saasa waxa saasa waa inta yar u dhaxaysa weeyaan aabihi waxay tii waan rabaa oo ninka waxaan rabaa inuu guursado aan xilow u noqdo in adag ay kaga dartay waxay ku leedahay intay soo dirtay bay ku leedahay u taga aabahay tii wal ii yimid anigu de adaan saasan ku soo wacay marka tashi baan ka rabaa oo arintan bal inaan ila rootid waraadu waraad qaday waalan baatay waa ku faamilaahay gabadhi aan sheeg لا قبل هذا القبيل الآن ويل كامل الماء القبيل الآن هتاي أفن الأقوني ميلو كتشي هذا ميلو كتشي بس هذا جي مركان كحد هذا إنه جوه رئيس هذا إنه ويدين يجي ماشان نقول أي ماشان كسر عرور يد ميل كابد دلنتة ما حان سمي مركان ده ها ميا سيادر na hadar miya siya hada wiilkaagina uu maqlaya yaraa horta uu yaraa waa kan ila hadal waa kan ila hadal waa kan ila hadal u sheeg xataa asagana marqaat u sheeg wax maxaan uga sheegnaa ilma yar dhashay u sheeg maayil warfta ninka ya waraabe waxa ka na arurtan waxa loo heede bal waaye waaye na waaye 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 anaab inaka inaka haydri si si waxa qabiy ka agle ku ti hada yadaana waydiisay shakuna wax قشني واحد بعضنا ماشوا قشني ربع فريسة فريسة ورب أدق بتلوه بدوه بعد كتاعي أرتا ورب ما هي ويل كده بقى ورد أمام نون تورها ناس الله أبي ورابي أبو هم يجلسون كلا وصل رعي أنا جالب بس كده عيارتا جاهم مسألة راح أقام جيلو مسألة غرور بدافع دالة ورجع غرور ما غرور غرور ما دافع برقعة سويستا أنا ها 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 ها
عليكم السلام. ورقاولن. ورب ورب ورب. أوكا أرجع أوكا أرجع أوكا أرجع السلام. يا رب ما أرجع أوكا. أرجع أوكا أرجع أوكا. وين بدنا أقول لك ما قلت يا جويرا لي ها بدنا حمي ها حق اللي كنا فريسه وحباو فريسه ما يصير إذا سن فريسه حق اللي فريسه طبعا روح يا ليس حق اللي وصلوا أرض أرضا على سرعة أرض أرضا على سرعة هاي أرضا جيبا ها أرضا حق ما ما أنت بس كل حشرة السنة أرضا يدي بس كده حق الله أوه هو ورا دوا دين بتقولي وفي عنها waa koob waxa salka iska dhig barwaaqe soo bayale waa xamaas kani waa meesha noo diideen aan salka dhignay ha adka noo diideen aan salka warba geedka geedka gobka buu aha kan kan maanta isku arri bari geedka gobka ha ha warwaan kuuni teeriga maalintina aniga qoyskayga waa naga dhex biranays maanta markii aan fariintii ha dhacay saanti baas qabateen ismaana qabare waxaanu isku qabannay anaga is qabannay markii aan fariintaada helay baan isku qabannay ايه انا واحد معويل كان انا مرسي وكايله فديه 18 انا دمعينا مرسي ايه وكا ايه 18 انا دمعينا مرسي ورا ابو سعد يفرج ترو من الفتره اكو دعابه شدلتك شلون يا كبدي اسيد نو كش ها شده شدلتك انا انا شده وان دغنا محمد انا ونان حاشا نقاده وا جوقنا شدني هي هي وا اسكا كفتن اساس وا كفتن اي اينك لا قاعد اينك لا قاعد وا كفتن هي على اي كل حال ها تينا هذا رواه ده. حويه. لكن نكاسو حي سجنا أدوكو إن أنا كوني ما أدنو نكرو سجوا أردي مويا. ها. أنا نكاسو أرسكو خبرنا. وحي بس إنك بس هيبي واحد. أنا وسمع. وياه وما نتدي حين خالك ورانا. على كل حال كوني ميا بالحيي بالورها ما ها. إن هذا رواه نادي يا راجل. هوسا ينوس ورويا. هذا الكواد يقبل وهذا الكواد يقبل بته. هيه. وارح روب بو. حل جابن وارح روب بو وقت عقب صهيلا صهيلا عيا. حلو هذي لك البشرة ما فيها أنا. أنا هل يصور لي هذا ولا؟ ورجل جيل جيل هذا جيل. أنا راعي مجلس كان. أنا. أوكي ما قال لك أنا. ما إسلام تاسو ديبتي إسلام يدي مريا سوديبتي. إذا قال إسلام هذا راه. ودو عني أنا كبحين. أما قبل كان يسوقني مين؟ أنا إذا يا راي. أنا مركان دي بسوق في الصدي. أنا دي بسوق في الصدي وحوف في الصدي وحي أج أجي. أقياسي. حان وقادي أنا خلدمي. خلدمي. نورا خلدمي ومرايكته. لا يبغى شيء غي نورا خالد من ها وملائكته إله يبغونك سن قفك بلا آلن كا هو خالد ما عليك وين قصون نقطة ها مثلا محمد بن ما حل يجي قصون دون خالد من وقصون وبه حديث قصون نقطة ها ها حديث وبه حديث قفك عن حاقين ها ومضي ذاك هو مذاها كان قصون من نقطة قصون نقطة ومضي ذاك يا ها مركاين هذا روق عليه ورنتاس رنتاين هذا روق عليه وان قفي وان خلطمي نوين بان نقضي دي قفاية دي كو خلطمي اتما دين نادارو ارنتي انان كان نقضي او دين كان اي رالي قليو دي وحكا قالي سن او قف نول لسي سيو وحكا قالي سن مجران بان ملاينا يا انان قبادا اذن سيو او اذن كلا حديد او انو اان حتا وحكا ديستو وان حرقا حتا انان حرقا اذن كقادم قبادا انو اان وحكا روس كيدي ما يحرق هذا وحبا أنا موكتي أنا قاعد صدي أنا قبل داس هدي بدي ما سا ينكو بيسو أو سا أنا ينكو سيو بني ينكو يارا إيه قدوم يا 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 أبي يا أبي أبي ما تري قبل دهني قبل ده كورو خلاص كار كورو قبل ده نيجا غريبي قبل ده تيجينا ده قبل ده تيجينا والله نحن يا شيء ضيئ نحن يا شيء ضيئ موك قبل ده نيجا تيجينا لوني وارد كقدوني على كل حال قبل ده أدارو قعلي و قبل ده سوى ندشيني قبل ده أدارو قعلي و بقى قب قادنا هنا وحلال أنا ديس كده أنا قبى أنا قبى نيك قبل ده دوني لكن لا حتى قبل ده سوى قادين للي لا أبهان وكسلان أدر أب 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 أ
عفية سامح عفية سامح عفية مسامح عفية مسامح عفية مسامح